علیکم ویور، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ہک چھوٹا جیہا منی ولاگ کرینے شروع۔ ساݙے چینل نال جڑے رہو۔ اڄ دا یوٹیوب چینل سلیم کھوکھے والا ویور۔ اڄ ماشاءاللہ اساں اپݨے کیبن تے آ ڳئے ہیں تے تہاکوں چھوٹا جیہا ولاگ ہے۔ ہک سامݨے کم تھیندا پئے، تہاکوں اساں او ݙکھاوݨا چاہنے ہیں۔ ݙیکھو تساں ماشاءاللہ۔ اے ݙیکھو سامݨے بھائی ودے تے سپرے مریندا۔ تے اکثر کافی ویور ماشاءاللہ کافی نے ݙٹھا ہوسی، کافی نے نہ ݙٹھا ہوسی۔ اے ویور ماشاءاللہ ݙیکھو سپرے تھیندی پئی، اتھے بوم دے نال لڳی ودی ہے۔ پیٹر والی مشین ہے تے بھائی دڑا دڑ چھکی آندے، کم کوں چھکی آندے۔ سپرے مریندا ودے، میں آکھے ویور کوں وی ݙکھا ݙیو، ماشاءاللہ سپرے اڄ کل دے دور کیویں تھیندی ہے۔ اے اتھاں کن سپرے لڳی پئی، دڑا دڑ چھکی آندے کم کوں۔ سپرے پئی تھیندی ہے ساݙے علاقے دے وچ، کیا بات ہے۔ گھاہ لائے نے تے گھاہ ڄما نہیں تے گھاہ دے اتے سپرے مار کے نا دوبارہ گھاہ ول ڄمینے ہیں۔ چلو ماشاءاللہ اچھی ڳالھ ہے ویور، اے وی ٹھیک ہے کہ سپرے مار کے گھاہ دوبارہ اڳاوݨ دی کوشش کریندے پئن۔ اے وی ماشاءاللہ اچھا پیارا ماحول ہے۔ اے ساݙا ایݙوں نال دا چوک ہے، مشتاق چوک دا اس طریقے دا کوئی ساݙا منظر ہے۔ ماشاءاللہ بڑا پیارا اور خوبصورت صبح صبح the time ہے، بڑی پیاری لوکیشن ہے اڄ دی۔ چھکی آندے بھائی، سپرے ماری آندے تے ماری آندے، کیا بات ہے ویور۔ میرے خیال اے گھاہ ساڑݨ والی سپرے مریندا ودے، کیونکہ ݙیکھو نا سائیڈاں تے وی گھاہ ہے، اتھاں مریندا پئے کہ سڑدا ویسی، سڑ ویسی گھاہ سارا۔ بہرحال سائیں ٹھیک ہے ماشاءاللہ۔ روم دے وچ نا تے تساں وچ ٻہوں گھٹ آئے ہو، میرا چہرہ ٻہوں وݙا آ ڳیا اسی وچ۔ چلو ماشاءاللہ کوئی ڳالھ نہیں، لڳے رہو، ساݙا چینل سبسکرائب کیتا کرو، یوٹیوب چینل سلیم کھوکھے والا ویور، لائک کمنٹ شیئر کر چھوڑا کرو، سبسکرائب وی کیتا کرو نال دے نال۔ سبزہ ہے ماشاءاللہ۔ ٻیا ایݙوں ہک وچ انکل اے ٻیٹھے تھی آئے نا، پٹیندا ٻیٹھے ہتھاں نال، لیکن انہاں سپرے مرا کے ختم کرا چھوڑے کم۔ سپرے مرا کے نا ایں ڳالھوں ختم کرا چھوڑے، او جلدی کم تھی ڳیا۔ میں آہداں کہ ویور ماشاءاللہ کیا بات ہے، ماری آندے تے ماری آندے، بھاویں اڄ دا ماشاءاللہ چھوٹا جیہا ولاگ تہاکوں پسند آسی، امید کریسوں تساں ساݙے چینل نال جڑے رہو، سپورٹ کرو، فالو کرو، لائک کرو، سبسکرائب کیتا کرو۔ چھکی آندے ویور کم کوں، اڳلا دٻی آندے، سویرے سویرے روزی روٹی کما کے پیا ویندے تے اساں آ ڳئے ہیں۔ چلو ماشاءاللہ، ٻیا ویور سب خیریت ہے، امید کریسوں سب ٹھیک ٹھاک ہو، ساکوں ݙیو اجازت، اڄ دا مزیدار پیارا چھوٹا ولاگ، اللہ حافظ۔